متابعي راديو ام، متابعات راديو ام وخمسة على خمسة زلف اللون، السلام عليكم، مساء الخير، اهليكم في هذا العدد الجديد للحديث على اهم ما يحدث في الساحة السياسية. هذا الاسبوع زارت الوزيرة الاولى لفرنسا اليزابيث بورن الجزائر. تم الحديث عن العديد من المواضيع فيما يخص هذه الزيارة من طرف الجزائريين المتابعين للشأن السياسي، وهي الاسئلة التي سنطرحها اليوم على ضيوفنا هنا في خمسة على خمسة، بالاضافة إلى مواضيع أخرى. أسعد اليوم بلقاء السيد عمر سعودي، قيادي في حزب الأرسي دي، برلماني سابق، أهلا. ميرسي بوكو الزول، مساء الخير عليكم pour les auditeurs de Radio M. الله يسلمك، عسلامة، مرحبا بك بيناتنا. لما أظن المرة الأولى في خمسة على خمسة، موالف تجي لراديو أم صح ماشي لخمسة على خمسة. نو سي لا بروميير فوا جو باس إيفيكتيفمون مرحبا بك وعمر سعودي. ومعنا احسان القاضي، الصحفي متابع للشان السياسي، ماشي المره الاولى احسان القاضي. لا مش المره الاولى، هالموسم، هذا الموسم اكزاكتومون الموسم الخامس لخمسه على خمسه. مرحبا بك معنا. سنستضيف بعد قليل الاستاذ المحامي المدافع عن حقوق الانسان طارق مراح، اللي ما قدرش يلتحق بنا في الوقت لانه في محاكمه في هنا في محكمه سيدي محمد غير بعيد عن مقر راديو ام. نتمنوا انه يلحق قبل ما تخلص الحصه. عندنا اون روبريك وعمر سعودي في خمسة على خمسة، اللي هي لا بون نوفيل، خبر صار تاع الاسبوع، حاجة شفتها ولا عشتها. بون اون بارل ان بو دو لاكتواليتي، دونك سور بلان بوليتيك ايكونوميك ولا سوسيال، يعني سي صعيب واحد، يعني سي با بور نوارسير التابلو دو تروفي يعني نوفيل مليحة. بار كونتر On va parler des mois de sécheresse. Je pense que la pluie, le retour de la pluie dans la plupart des wilayas, ça a fait des dégâts, mais à ma connaissance, ça n'a pas fait des dégâts humains. Donc, c'est des pluies qui sont bienfaitrices pour les agriculteurs. Donc, je pense que c'est une bonne nouvelle du ciel. شكرا عمر سعودي. احسن القاضي، لا بون نوفيل. لا بون نوفيل سي بالنسبه ليا سي لاتريبيسيون لجائزه نوبل لكريفان فرونسيز. الوغ او مومون وين كنت راح نبدا، الي ايرمو كي عندها ميول، كاتبه معروفه بري نوبل ليتيراتور، كاتبه معروفه ربما في الخارج مش معروفه كثير في الجزائر، عندها ميول وتموقع فيلوزوفي والاخر يساري متقرب للشعوب الضعيفة، مضاد مثلا منحازة للقضية الفلسطينية، وفيه جهات كثيرة في فرنسا تاع اليمين واليمين المتطرف اللي ما عجبهمش الحال كي خدات جائزة نوبل. وبطبيعة الحال أنايا مسرور كثير بهذا الجائزة، لأنها تمثل حساسية إنسانية في تيار الفن والإبداع الفني في الليتيراتور. شكرا احسان القاضي على هذه الصوره الجميله اللي شفتها انت هذا الاسبوع. السؤال الاول، شوفوا انتم شكون حب يبدا يجاوب عليه. كما قلت في بدايه الحصه، زياره الوزيره الاولى الفرنسيه اليزابيث بورن الجزائر، في زياره يعني فيها وفد مهم، وهو هي الاولى من نوعها بهكذا وفد الى الجزائر. هل هناك رساله سياسيه خلف هذه الزياره؟ طب تبع الحال كيكون الوفد واسع مثل هذا الوفد هذا، بعد زيارة الرئيس ماكرون للجزائر في أوت الماضي كان رسالة سياسية. رسالة هو أن باريس والجزائر يحاولان، مش عارف إلا بنفس الفعل بنفس النية، لكن يحاولان في اثنين أنهم يبنيوا جسر جديد في العلاقات الثنائيه ما بيناتهم. كان فيه لاوتو كوميسيون اللي ما اجتمعتش بصفه طبيعيه منذ 2018 ولا 19. الحق الحراك، يعني ربما الحراك لعب دور ثاني في التطور تاع الوضع السياسي. العلاقه ما بين الرئيس الجديد بالنسبه للجزائر عبد المجيد تبون وايمانويل ماكرون مرت على مختلف المرحلات، يعني تعثرت وتعكرت بعد خروج ماكرون بالجمله تاعو حول تاريخ الجزائر وحول لا غونت ميموريال اللي مع يعني ما كانش من كان مستحيل انا
ان الجزائر والحكومه الجزائريه تقبلها بدون رد فعل، حتى ولو نقدر نعتبر انه رد الفعل تعدى الحدود الضروريه بالنسبه لحادثه مثل هذه. اذا فيه نيه انه لبنايه علاقه قويه، هي المفروض تكون علاقه قويه، علاش خاطر من جراء التاريخ، من جراء التواجد الجزائري في الجاليه الجزائريه في فرنسا، العلاقات التجاريه والاقتصاديه، من كل النواحي من المفروض انه مستوى العلاقه يكون، يعني من المفروض انه تكون روتينيه، لقاء مثل تاع اليوم من المفروض انه يكون روتيني، كل ست شهور يكون فيه مستوى لقاء الى المستوى، عندما تشوف عندما تحلي يعني الحقيقه تاع العلاقه هي ملموسه اكثر من لي كونفلي، من الاصطدامات، منها من التعاون، والجهتين تحتاج، جهتان تحتاج الى مناخ جديد للتعاون لاسباب ربما راح نطرق اليها. التعاون الاقتصادي، يعني شفنا ضمن في اطار هذه الزياره من كلا الطرفين تم الحديث كثيرا على الاقتصاد. وعمر سعودي، هل تبحث فرنسا اليوم على التموقع في السوق الجزائريه مقابل المنافسه الصينيه والتركيه على سبيل المثال؟ بيان دابور جو بونس، واش قال القاضي؟ au début il est évident qu'une délégation de cette importance, j'allais dire la plupart des ministres français les plus importants, donc Stach ou Lacherine, donc sont là. Après effectivement la visite du président Macron, c'est un geste politique fort, c'est une évidence. Maintenant, je pense que, comme disait le général de Gaulle, la France n'a pas d'amis, il a des partenaires. Du côté de la France, je pense que cette politique de ne pas avoir d'amis, des partenaires, je pense qu'elle est ancrée dans les traditions de la diplomatie et de la politique étrangère française. Il faut que ce soit la même chose pour nous. Ça veut dire quoi? Ça veut dire que, premièrement, nous n'avons pas le choix que d'avoir des partenariats privilégiés avec les pays qui nous entourent, dans la France, l'Espagne, l'Italie, j'allais dire le Maroc. Bon, la situation est autre. C'est-à-dire qu'on ne peut pas chercher des solutions, des partenariats, des complémentarités à des, j'allais dire des milliards, mais des milliers de kilomètres de notre pays, alors que nous avons des pays qui maîtrisent des technologies, qui ont une expérience industrielle, et dont nous avons des échanges, j'allais dire pas des échanges, mais une histoire humaine très lointaine. Avec la France, avec l'Italie, avec l'Espagne, donc avec la France encore plus. Maintenant, il s'agit, moi je pense qu'il y a deux choses. Et il est bien effectivement de séparer la question de l'histoire et de la mémoire avec la France, parce qu'il y a, il faut que l'histoire du colonialisme, il faut que la mémoire, il faut qu'elle soit, il faut laisser les chercheurs effectivement. Je termine. Maintenant, il faudrait que le gouvernement algérien, je ne parle même pas de ce gouvernement, je parle de tous les gouvernements qui ont précédé et d'autres. Il faut donc qu'il y ait cette notion de partenariat. Alors, il faut pas, il est évident que c'est un soutien à un gouvernement qui, que vous le vouliez ou non, il est légitime. Alors, il faut pas que ce soit ça qui est marchandé. Ça veut dire quoi? Ça veut dire qu'il ne faut pas que le gouvernement algérien, le pouvoir algérien, achète son illégitimité. Donc il faut vous demandez une lecture. Donc voilà ma lecture. Je dis, en cabine, on dit l'exergèse.
Ça veut dire quoi? Ça veut dire que ce pays, tu as un pouvoir de fait, à la limite, c'est entre parenthèses, mais... Qu'on aura dit. Ça, c'est l'avenir. Ça, c'est l'avenir. On ne peut pas aujourd'hui, parce que là, on a, bon, il y a eu des. C'est la sixième ou la cinquième réunion de Chine, etc. Bon, donc voilà. Donc, il faut qu'il y ait beaucoup plus de transparence dans ce que fait ce gouvernement. Et c'est normal, il faut que les citoyens le sachent avec la France ou avec d'autres pays. شوف هي في كان الحاح اكبر من الجهه الجزائر من جهه اللي قريبه على الحركه الشعبيه الحراك الشعبي والمعارضه الى المعارضه الديمقراطيه الى اخره. الحاح اكبر على انه الحكومه الجزائريه والحكم الجزائري حكم عهد التبون هو اللي محتاج الكثير الاكثر لعلاقه مع وطيده وقويه مع الخارج مع القوات العظمى ومع فرنسا في الحاله اللي نتكلموا عليها حاليا. لكن كيما كينشوف هذا صحيح معش ما راش نقول العكس يعني بوزوان دو ريكونيسونس يعبر عليه الحكم من مختلف الطرق. لكن في نفس الوقت ما نقدروش نتجاهلوا المناخ اللي رانا فيه اللي هو مناخ اللي ربما تاريخيا نعيشوا اكبر نكسه معنويه ودبلوماسيه لفرنسا في القاره الافريقيه. فرنسا متراجعه تراجع رهيب النفوذ تاعها في القاره الافريقيه. اذا فيه طالب من جهه فرنسا، حتى فرنسا حتى الحكم الفرنسي عنده من غير الغاز والجانب الاقتصادي اللي بديتي به اللي ربما نقدر نزيدوا نتعمقوا فيه، عنده حاجيه كبيره انه يكون على عنده علاقه مليحه مع بلد محوري مثل الجزائر. اكزاكتومون هذه من الاسئله اللي رايحين نطرقوا لها. كما قلت الجانب الاقتصادي اليوم وحتى قانون الاستثمار الجزائري اليس هو من حفز فرنسا اليوم للحديث او للرغبه في الاستثمار في الجزائر؟ وحتى الموقف المتمول موقع الجزائر اليوم فيما يخص ازمه الطاقه والغاز في اوروبا بالاضافه الى انسحاب فرنسا من مالي، يعني الجزائر اليوم نقدر نقولوا هي اللي تلعب ذلك الدور تاع مكافحه الارهاب في المنطقه كما قلت بلد في مكان في استراتيجي محوري. انا بالنسبه لي الجانب الاستعراضي او المثال السيمبوليك الرمزي في الزيارات هذو الاثنين تاع الرئيس الجمهورية الفرنسي وزير الاولى تاعو هو الرساله هو ان فرنسا عندها علاقه قويه مع الجزائر وتحاول انها تفتح ورشه جديده في التعاون اللي عنده ابعاد كثيره مصالح مشتركه الى اخره نحتاجوا حتى نحتاج احنا الديناميكيه الان نظن باللي تراجع النفوذ الفرنسي في القاره الافريقيه وبالاخص في منطقه الساحل. شوف تصوروا انتم كوديتا في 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 في, في بوركينا فاسو الناس تمانيفيستي بدرابو تاع بالعلم تاع روسيا وتحتاج تهجم وزاره في السفاره الفرنسيه فيه يعني اون بريز دو كونسيونس في الغرب وفي فرنسا بس كان نتكلموا على فرنسا اليوم انه الراي العام في الدول مثل الدول تاعنا في العالم الثالث الراي العام مضاد للغرب هي اون اوبوزيسيون ا لوكسيدون اصبحت ربما اقوى من السنوات اللي مضت لاسباب مختلفة، سياسة الهجرة، مكافحة سياسة الهجرة، بروز تيار عنصري متشدد في أوروبا في مختلف الدول. نضيف لك ربما بعد آخر، الشعوب عندما تقابل الحكومات تاعها والأنظمة تاعها ما تقدرش تخلص منها. أغلب الحالات هي حكومات وأنظمة مضطهدة يعني متسلطة كيما تقدرش تتخلص منها الدور على الغرب لأنها تعتبر منهجيا ونهائيا أن الغرب هو اللي ساند هذه الحكومات هذوما بلي هي سيتان توتو بين يديه وحنا عشنا حتى بالحراك أنا مش مختار نقول للناس يقول لك
بوتفليقة كان سيتي يعني بيون تاع فرنسا مع عبد المجيد تبون كيلحق كنا مازال نخرجوا يقولوا عليه نفسه الى اخره، حتى تفسر الناس تقول الجزائر عندها نوع من الاستقلاليه والجزائر ماشي ما عندهاش تبعيه بالنسبه لفرنسا مثل ما انتم راكم تفكروا الى اخره. سان ماش با الناس متقنين في بالهم باللي الاوامر تجي من سفاره فرنسا وباللي كل شيء يصير في الجزائر فرنسا عندها يد فيه، وهذا لو بوان فيو هذا اللي قوى مع لي ريزو سوسيو السنوات الاخيره ربما عنده اون انسيدونس بلو فورت في الدول الساحل اللي هي هشه بالنسبه لامكانيات تاع الجزائر. المالي صباح المالي تصوروا انه المالي التعامل تاع المالي مع فرنسا اللي كنا احنا نقولوا حتى احنا اللي ربما نقرب على الملفات هذوما كنا نعتبروها انها دول ما عندهاش استقلاليه بالنسبه لفرنسا خاطر هي اللي كانت تضمن الامن تاعها الى اخره اصبحت قطعت نهائيا مع فرنسا والبوركينا ربما اتي في نفس المنوال. اذا في مناخ مثل هذا في تصاعد الاراء الشيء اللي زاد لح على الجانب هذا الحرب في اوكرانيا احنا قاعد نشوف بوتين هو اللي متعدي روسيا هي اللي متعديه لكن في الراي العام تاع دول مثل الدول تاعنا الغرب هو اللي هو اللي هو الاراء العامه تميل الشعوب تميل الى مضاده الموقف تاع الغرب الى الغرب راهو مع اوكرانيا هما راهم مع روسيا حتى بعكس المنطق اللي يفرض انه تكون مع لاغريسي بابيك لاغريسور لكن هذه هي الحقيقه دلال. وهذه الحقيقه مخيفه بالنسبه لدول مثل فرنسا لانها ربما يكون عندها ردود فعل في المستقبل. استدراك الوضع يقدر يبدا ببنايه من جديد بنايه علاقه قويه مع دوله اسمها الجزائر. هل هذا السياق اللي حكى له إحسان القاضي هو اللي خلى ربما الجانب الفرنسي الطرف الفرنسي في هذا الزيارة ما يتحدثش على مواضيع مهمة منها موضوع الذاكرة اللي حكيت عليه أنت قبل قليل موضوع الطاقة والتأشيرات كذلك يعني حتى وإن تم الكلام على هذه المواضيع كانت إشارة فقط وليس حديث ومعالجة بعمق؟ Je pense que, bon, par rapport à ce que dit Hassan, avant de revenir à la question du visa par exemple, c'est vrai que la guerre en Ukraine, bon, indépendamment, bien sûr il y a un agresseur, encore faut-il aller plus loin, yani, bon, la politique des États-Unis aussi, tout a été fait, pour que, si tu veux, il y ait ce conflit. Donc, mais je pense que c'est une question, il faudra beaucoup de temps pour ça justifie pas, en 2022, ça ne justifie pas qu'on envoie un pays. Pas du tout. Mais donc l'agression, mais évidemment, bon, attention, hein, l'agression russe contre l'Ukraine, bon, il est évident que... comme tu dis, aucun justificatif ne peut être recevable pour agresser militairement un pays. Encore que dans la politique mondiale, il n'y a pas que ces aspects. Mais ce n'est pas ce que je veux dire. Par contre, dans cette guerre, bon, on a vu un peu la fragilité de l'Europe. Que ce soit sur le plan énergétique, et que ce soit sur, y compris jusqu'à présent, ça tient un peu, l'Europe tient un peu par rapport à certaines positions, par exemple de solidarité avec l'Ukraine, de l'aide avec l'Ukraine. Mais la situation, et, par exemple avec la question des énergies, et le pouvoir d'achat qui descend aussi dans beaucoup de pays d'Europe, est-ce que cette politique, si elle dure longtemps, ça sera tenable? Ce n'est pas sûr. Donc il y a aussi ces aspects-là de prise de conscience au niveau des pays européens, comme la France et d'autres, l'Espagne, l'Italie, qu'il s'agit aussi de chercher d'autres solutions. Et ce que tu expliques par rapport à la position des Chinois, des Russes au niveau de l'Afrique, bon, ça fait longtemps hein, que en fait, ces pays donc, investissent dans cette région. Donc... Maintenant, ceci est vrai. Donc, c'est comme je le disais tout à l'heure, donc, ces pays-là, ils ont des partenaires. Et là où il y a les moyens de partenariat, et bien sûr qu'ils les cherchent. Et je pense que notre pays, tout ce qui est listé,
par rapport à la question de l'énergie, par rapport aux métaux rares, par rapport à la main d'œuvre, par rapport à l'énergie, etc. Donc, ils veulent qu'on la garde chez nous. Oui, par rapport à la main d'œuvre, c'est ce que je dis. C'est pour ça que, bon, on ne peut pas aborder tout. La question de, bien sûr qu'ils veulent qu'ils la gardent chez nous, y compris dans ce qu'on appelle l'intégration dans les véhicules, etc. Bon, en fait, c'est la question de main d'œuvre, ils veulent qu'ils la gardent chez nous. Maintenant, il est inconcevable de donner une dimension importante pour ce partenariat si la question de la circulation des personnes, j'allais dire, n'est pas libre. On ne peut pas imaginer qu'un pays comme la France, ça peut être un autre pays, qui ambitionne, selon un peu le format qu'on voit, la visite, les déclarations, etc., qui ambitionne d'avoir un partenariat privilégié avec notre pays, et où il y a la dimension humaine. Ça veut dire, ben, d'après, ça veut dire quoi? Ça veut dire, les Français, c'est inconcevable. Donc, pour revenir à Chirat, c'est ça, oui, la question des visas. Et cette question, elle est humaine, avec toutes les familles qu'il y a donc en France, les étudiants, etc. Bon, moi je connais quelqu'un qui a ses trois enfants en France. Il a trois enfants et il est en France. C'est une maman. Pas tant que je vise. Mais sur la tronche. C'est une avocate, par de manette, etc. Donc c'est impossible, il ne peut pas avoir un peur. J'allais dire en derrière, on ne peut pas prétendre élever la coopération au niveau qu'on prétend si on ne règle pas ces questions-là. Donc la question des visas. Maintenant, et je reviens un peu à ce que j'ai dit tout à l'heure, donc moi je ne parle pas de la France. La France a des intérêts et il faut qu'elle les défende. Le gouvernement français doit défendre ses intérêts. Moi, je parle de mon gouvernement, même si, avec tout ce qu'il y a, c'est un gouvernement de fait, je le répète encore parce qu'il faut le répéter, mais c'est à ce gouvernement de défendre les intérêts du pays, même si c'est un gouvernement de fait. C'est-à-dire que, moi, la seule chose que j'ai peur, et les citoyens ont peur, et ce n'est pas la première fois. On a vu par exemple l'ère de Bouteflika, l'achat de la paix sociale, l'achat de la légitimité et de la légitimité par des contrats trop faciles avec des grandes firmes internationales, etc. Je ne veux pas que ce soit ce cas-là. Et il faut une transparence absolue pour que donc ce partenariat ne soit pas du côté de la France, on profite des ressources naturelles et qui m'a calé de la main d'œuvre gratuite ici et de l'énergie gratuite ici, et du côté de l'Algérie, bon, on se contente de contrer les résolutions de l'ONU ou les sénateurs américains, donc les leaders 27 signatures. Donc voilà. تكلمت على دور الحكومة الجزائرية وسلطات الجزائرية إحسان القاضي نولي ليك، وتكلم كذلك عمر السعودي على شراء السلم الاجتماعي. لاحظنا يعني في هذه الزيارة تاع الوزيرة الأولى، تفضل. نعم بالوقت أنا نحسب عندي نقول. تفضل. De 97 jusqu'à 2007, le RCD s'est battu pour le contrôle des élections par des instances internationales. C'était notre ligne. Gail, il faut qu'il y ait une commission qualifiée avec les experts, etc. Mais nous avons fait le bilan. Nous avons le bilan que ça n'existe pas. Non, ça n'existe pas. C'est pour ça que, par exemple, moi, je ne demande pas à la France
Je ne demande pas à la France de, ni de surveiller les élections dans notre pays, ni de faire un obstacle pour donc, un certain nombre d'entreprises économiques du fait que notre pays n'est pas démocratique. Et c'est pour ça que, à partir de 2007, en particulier en 2012, nous nous sommes battus pour une commission nationale indépendante de surveillance des élections. Donc, on demande aux pays européens de surveiller nos élections. Elle dit خلاص. من هذه الفكره وعمر سعودي نطرح سؤال احسان القاضي هذه المواضيع تاع الحريات تاع الانتخابات مش تدخل ولكن دور المجتمعات والدول الغربية. لاحظنا يعني في الزيارات الرسمية لفرنسا خاصة لأن الموضوع ديالنا اليوم هو فرنسا وزيارة الوزيرة الأولى لهذا البلد إلى الجزائر، هو أنه في كل مرة تكون زيارة رسمية إلى بلد آخر الصحافة الفرنسية ومجتمعها يتكلم على موضوع الحريات، قمع الحريات في تلك البلدان، ولكن الشيء اللي ما صراش هذه الخطرة مع الزيارة إلى الجزائر الصحافة الفرنسية ما تكلم كاين يعني صمت فيما يخص خرق الحريات في الجزائر، كيفاش تفسر هذا الشيء؟ لا مش مطالع 100% على واش هو يدخل في الصحافه الفرنسيه، مانيش متاكد انه ما فيهش صمت 100%، ربما ما حتى وان لم يكن صمت ولكن اشاره فقط، كما تم الاشاره الى موضوع تاشيرات الطاقه والذاكره، ولكن ما كاش النقاش كالعاده فيما يخص الحريات. هي من المفروض في البدايه الاشاره الاولى تاتي من المنظمات الحقوقيه في الجزائر والاحزاب المعارضه والشخصيات البارزه اللي ربما الصحافه الجزائريه هي اللي من المفروض انها تشير الى حاله تدهور وتراجع حقوق الانسان في الجزائر، باش ربما تكون فيه منابع اخرى تاخذ بعين الاعتبار هذه القضيه هذه، ربما التراجع الاول وقع في عندنا. هذا الشيء ما يعنيش انه ما كانش تراجع من طرف الصحافه والجانب الفرنسي كذلك. لا ما كانش يتكلم في زيارات اخرى الى بلدان اخرى، يعني هل هو تخوف من رده فعل الجزائر ربما؟ هي الصحافه الفرنسيه ماش تخاف من رد الفعل الجزائري، اللي يقدر يخاف منه هو الجهه الرسميه الفرنسيه. نتذكر انه في زياره ايمانويل ماكرون عندما خرج من جبال النصارى في بولوغين، في الاسئله اللي طرحت عليه بالنسبه للوقفه هذيك سالوه على قضايا حقوق الانسان في الجزائر ومعتقل الراي الى اخره، هي خدا موقع يعني محتشم بالنسبه لموقع محتشم بالنسبه للقضيه هذه، قال هذه القضايا هذه رانا نتكلموا عليها بي تو بي، يعني ما نقدرش نطرق لها في الاعلام. نبقى معك في المنطق ديالك حتى نقولوا مش الصحافه الفرنسيه ولكن فرنسا الرسميه، لما هذا الصمت من طرف فرنسا الرسميه؟ هل تموقع الجزائر عندها ربما بطاقه قوه الجزائر اليوم اللي هي الطاقه ربما؟ اولا ما نقدرش نعتبر ان حكومه ماكرون هي الاكثر يعني جراه واكثر مثاليه في الانحياز للقضايا، مثل مش مثل ان غوفرنمون سوسيال ديموكرات اون سكوندينافي ولا ليفير في البارلمان الاوروبي. ليفير هما اللي كل مره خداو المبادره تاع ان ريزوليسيون سو لي دروا دو لامون الجيري، يتبعوهم اليسار الاوروبي الى اخره. لكن الغوفرنمون ماكرون مش مع يعني الغوفرنمون ماكرون معروف بال يعني يعطي الاولويه للجانب البيزنس والفعالية، يعني يقدر يشير القضايا السياسية وقضايا الحريات في بعض الدول مش كلها. مثلا ما شايفش أنا إيمانويل ماكرون في زيارة رسمية في المغرب يتكلم على عمر رادي ولا الرسوني، ما نقدرش نتصور هذا الشيء لأنه العلاقة تاعو مع العرش المغربي ما تخليش يتكلم بهذه الطريقة، هذه فيه كثير من الاشتباك تشعب في المصالح حتى ربما المصالح الشخصية. إذا الشيء اللي يقدر يفسر هذا الشيء هو أنه فرنسا الحكم الفرنسي بعد الحادثة تاع سبتمبر 2021 الديسكور الكلام اللي قاله ماكرون امام الطلبه تاع سونس بو، يحاول انه يطبع العلاقه تاعو مع الجزائر ويعني يدخلها في مشوار جديد
يعني يكون فيه الهدوء وما يكونش فيه ربما التطرق للقضايا اللي ربما تقدر ترجعنا في الازمه من جديد الى اخره. في اختيار انه سي لابيزمون، في اختيار انه القضايا هذه يجتنبها، اذا ما راحش يتطرق هو شخصيا والطاقم نتاعو والكيدروسي وكل الجهات ما راحش تتكلم عن القضايا هذه الا ما كانش فيه ضغط كبير من اولا الجهات الجزائريه ليش مباشره نحو فرنسا، لكن بالنسبه للراي العام الدولي بالنسبه للقضايا هذه، والا ما كانش فيه ضغط كبير من الزو ان جي انترناسيونال الزو ان جي فرونسيز باش يطلبوا من اليزابيث بورن كي با بالفير ولا ايمانويل ماكرون باش يتطرق القضايا هذه عندما يتكلم عن الجزائر. نربط هذه القضيه بسرعه يعني باش ما نطولش على طاق نخلوز من يتكلم اكثر مني. لا ضيوف لا ما راكم كيف راكم كيف في الحلقه راكم ضيوف سياسي ولا انا ما نفس حسب انا لا راي تاعي برك لا لا الارتباط التعامل مع قضيه البيزنس قضيه الاستثمار. انت قلتي هل الاستثمار هو اللي يجيب القانون الجديد الى اخره، يعني يحفز هذا يعني الاستثمار في الجزائر خرافه يعني بالنسبه على بالهم الناس كذا على بالها انه ما زلنا بقينا وما زلنا من اصعب الاسواق اللي تقدر تستثمر فيها. كنا سوق فسهل انك تبيع البضائع تاعك فيه استيراد، عندما جتبون قلص هذا الجانب هذا يعني قلصوا ربما اكثر من اللزم وخلق لنا مشاكل، لكن قلصوا. بقات جانب الاستثمار، جانب الاستثمار ما كانش جذابيه جزائريه يا با داتريكتيفيتي الجزائريه، مازال مش القانون هذا اللي حيغير الامور. كاين كثير من الاشارات اللي تسمح لك ان تعتبر انه فيه نوفال ديناميك ما كانش، لان لا ديناميك الباس بابا لي غوفرنمون يلزم ارباب العمل يتلاقاو ما بيناتهم ربما شي اللي صرا اليوم وغدوه في لوتيل راسي، لكن غير كافي يلزم العلاقات تكون متواصله، يلزم التاشيره باش تجي للجزائر تكون سهله. نتكلموا على التاشيره باش تروح للخارج والتاشيره باش تجي للجزائر، ما نتكلمش على التوريست حتى ارباب العمل حتى لي زانفستيسور حتى لي زون دافير ايترونجي با سولمون لي زوروبيان عندهم اكبر المشاكل باش يقدروا يزوروا الجزائر باش يقدروا يجيبوها فيزا. اذا النيه في الانفتاح باش تقدر تجلب الاستثمار الخارجي مازال ما قدروا، مازال ما لاحظها الجانب الخارجي في الحكم الجزائري. وعمر سعودي مقاو في جانب الحريات، هذه الزياره تاتي بالموازاه مع خرق للحريات في الجزائر من يعني طلب حل جمعيات مثل جمعيه ازداي في اوقاس، منع مقهى ادبي كذلك في مدينه البويره، منع جزائريين مواطنين جزائريين من السفر، اذكر على سبيل المثال البروفيسور سعيد الشماخ، بالاضافه الى مشكل يعني صرا معكم انتم في حزب الارسيدي اللي خلاكم ما تعملوش لونيفرسيتي ديالكم في وقتها هذا الاسبوع. Bon, sur la question des droits de l'homme et des libertés, bon, je pense que le peuple algérien et les partis et les citoyens prennent acte des positions de grandes puissances. C'est tout ce qu'on peut faire. On prend acte aujourd'hui, par exemple, que, puisqu'on parle de la France, qu'il y a un silence sur ces questions, sur les questions de liberté démocratique. Vous parlez de certain nombre d'empêchements, mais en fait, il y a des prisonniers d'opinion, des prisonniers politiques, il y a des, j'allais même dire administratifs, qui ont une naissance, ça, il n'y a pas pire injustice que ça. Donc, Ouada, évidemment, il est connu de la France comme il est connu de la Russie, des États-Unis, de tout le monde. Maintenant, c'est vrai, comme disait Hassan, bon, qu'il n'y a pas de mouvement d'Akhal Aroli. Mais tout est fait, bon, je t'apprendrai rien, que tous les espaces sont fermés. Ils ne sont pas, ils sont fermés par l'emprisonnement, par. Il y a encore des interpellations. Hein. C'est vrai que bon, et nous ne sommes pas un pays qui a un réseau important d'avocats ou d'associations, etc., pour recenser toutes ces interpellations, mais il y a des interpellations jusqu'à présent. Donc, moi, je n'excuse pas, en tout cas, la France de
Je sais que c'est pas ce que tu veux dire, mais justement, il n'y a même pas moyen dans ce pays aujourd'hui ni de s'organiser, ni d'être solidaire avec avec ces détenus. C'est des procès inéquitables. Moi, nous avons tout ça, c'est des procès. C'est ahurissant. Donc, c'est terrible. C'est même pas un problème de justice. عندك حياة دي تلو كومبليتمون ما عندهم حتى ما كاينش حتى دليل. ما كاينش حتى دليل وتجي البروكيور يقول لك 5 سنين 10 سنين 6 سنين. هذه دونك سي سي سيت ايتا دو في اي لا بيان سور اون بو با مي بيان سور كو سا كونتينيو اوسي بار بار اي كومبري ميتنون مع سعيد شماخ سي كارمون دي ليبرتي اكاديميك. Je suis sûr qu'il n'est pas le premier, qu'il y a en tout cas, on a installé un climat de terreur et de peur qui font que beaucoup d'universitaires qui sont... Il n'y a pas de syndicat, il n'y a pas... On se réunissait dans le PAD, par exemple, ou dans certains espaces où tu fais un petit communiqué, on a des informations, etc. Même ces espaces qui étaient élémentaires, mais qu'est-ce que... Donc maintenant c'est une liberté, y compris une liberté académique. C'est-à-dire que Rajul, c'est un carré, il a été invité à un colloque, Meroche. Bon, j'allais dire, bon, je vais pas faire de l'humour, mais j'allais dire, heureusement, Marache, parce que le canard, ou Adar, il est trop l'idée, il est direct. Donc, nous sommes, c'est-à-dire, comment voulez-vous dans ce climat, alors, que quelqu'un, y compris l'investissement, parce que les choses sont liées, qui a dit que Hukm Tazor, on peut vous inventer n'importe quoi. Donc il y a un climat, c'est même pas le nouveau code des investissements. Bon, Eish Miktoub, la constitution Miktoub. Miktoub, liberté de conscience, a dit. Donc il y a, donc c'est ce climat de terreur. Et je pense, je termine, M. Mouchkel, et je pense que ce gouvernement, il sophistique cette voie. Pourquoi? Parce que il ne s'est pas contenté de prendre des détenus d'opinion, ou des manifesteurs, ou des Facebook. C'est-à-dire qu'il faut que chaque semaine, il y a un seul. C'est-à-dire qu'il faut que ce climat demeure. Que ce soit sur la liberté syndicale, sur la liberté académique, sur la liberté de réunion, sur les donc ce qui dit, c'est-à-dire qu'on a mis, on a un stock, et allez, excusez-moi de ça, et ça, évidemment, c'est une politique réfléchie de maintenir cette terreur et ce chef de plan dans tous les domaines de la vie politique, sociale et économique. هذا المنهج هذا السياسه الممنهجه عندما دفعها الى ربما الحدود القاسيه تاعها مثل ما صار في مصر مع السيسي تقدر تصبح منهج اقتصادي. السيسي جعل من القمع والتسلط تاعو خطه برورها في الاقتصاد لانه فتح البلاد اكثر من اللي كان مفتوح. الاشاره اللي عطاها للخارج والمستثمرين البلاد راهي محكومه في ايدي يعني قاسيه تقدروا تستثمروا هنا ما يصرى حتى شيء. الحركه الشعبيه المضاده للسياسه الليبراليه اللي قادها القاسيه جدا ديفالياسيون لا لا موني وقالت لي دي زون اوف شور الحق العمل ما كانش كامل دي زون اوف شور للصينيين ولا للمستثمرين الاخرين الى اخره. حاول انه يدير بها استراتيجيه اقتصاديه والاوروبا وفرنسا كي تتعامل مع السيسي تتعامل مع حكم في بالنسبه لها مستقر وعنده خطه طريقه. احنا ما نتفقوش مع خطه الطريقه هذه لانها مضاده لحقوق وكرامه الشعوب لكن موجوده في الجزائر. بالمقابل هل اوروبا تقدر تعتبر ان نظام عبد المجيد تبون يعطي نفس الضمانات
كنظام سياسي بالنسبه للاستقرار، بالنسبه للمستقبل، بالنسبه للاستثمار الى اخره. حتى ولو خير هذا المنهج، وحنا الحمد لله ما خيروش وما يقدرش يخيروا، بالنسبه لي ما يقدرش يخيروا، خاطر قدره المكافحه والمقاومه تاع الشعب الجزائري بالنسبه لي مازالها اكبر من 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 الاخ من الشعب الشقيق، قدره الشعب الشقيق المصري. اذا راهو الى دون ان اونتر دو وين البلاد ني با اوفيرت اوز انفستيسور اترانجي. Mais la répression continue. La répression a dit le Malia, effectivement, qui se maintient, etc. Il ne peut pas dire que le Malia, même pas, الاجراءات اللي يتكلموا عليها الناس اللي منصبه في السياق ربما العهده الثانيه الى اخره سابقه لاوانها، لانه العهده الاولى ما خرجناش منها وما زال فيها مشاكل كبيره، ما كانش ديناميكيه اقتصاديه في البلاد. هاد السياسه القمعيه وعمر السعودي اللي انتهجها النظام الجزائري والتجاهل ديالو كذلك لكل الاقتراحات المعارضه في الجزائر او بعض الاقتراحات اللي كاينه من الخارج كذلك، لما لا تؤدي الى تغيير النظام لخطه طريقه ولا للمنطق ديالو في التعامل مع المعارضه في الجزائر ومع الحراك؟ Bon, vous savez, avant de répondre à la question, je voudrais quand même, vous m'avez posé la question sur notre université d'été. Ce n'est pas une interdiction. Allez, bon, moi, je ne suis pas partisan de charger la mule. C'est le fait, c'est-à-dire quand il y a une interdiction, c'est une interdiction. Quand il n'y a pas, ce n'est pas une interdiction. Nous avons choisi cette date au début juillet. Les élections partielles, ça n'a pas été annoncé. On n'était pas, même quand c'était annoncé, on n'était pas inquiet. Parce que, en tout cas, la Daïra d'Asfo n'était pas concernée. Il y avait 3 ou 4 communes de la Oulaïti Zouzou. Donc, on n'était pas concerné. Donc, en même temps, vous savez, pour une organisation d'université d'été, c'est vrai qu'il y a des acteurs politiques, économiques, etc., qui sont là. Ouajdine sont disponibles. Etc. Mais des fois, vous avez aussi besoin de débattre avec, avec des personnalités ou des professeurs qui ont une autre expérience. Donc, nous avons cherché donc d'autres personnes qui sont, c'est des Algériens, mais qui ne vivent même pas ici. Donc, il fallait s'y prendre à temps et nous avons eu les accords. Donc, c'est pas facile de changer des dates. Tout à l'heure, on discutait un peu par rapport à la table ronde qu'on devait organiser. Et donc, mais devant le fait, devant un état de fait, on ne vous autorise pas à le faire le 14. Le service de la Wilaya, Nakash, la Wilaya a quelques élections partielles. On va démobiliser l'électorat. Bon. Mais en tout cas, à Marwaka, on ne peut pas faire autrement. Et verbalement, nous avons eu l'assurance de décaler pour. Des arguments pour que ce ne soit pas autorisé. Donc nous avons décalé pour une semaine. Avec toutes les difficultés, parce que c'est pas une assemblée générale ou la conférence, avec toutes les difficultés pour y compris financières. Quand on a, par exemple, les gymnastes américains, on est obligé de tout ça. Mais malgré, c'est-à-dire qu'il y a un mouvement, il y a les militants, tout ça, qui sont mobilisés pour y compris faire face à ça. Maintenant, j'espère que effectivement cette université se tiendra. Normalement. Donc, mais jusque-là, on ne nous a pas. Ce n'est pas une interdiction. Il ne s'agit pas de rajouter un tableau qui est déjà très noir. Maintenant, vous savez, tout le problème, c'est que ce pouvoir. Il ne peut pas laisser une opposition activée avec la ligne politique qu'il y a maintenant. C'est-à-dire que
De quoi il a peur? Il a peur du peuple. C'est quoi le Hirak en 2019? Le Hirak ne demandait pas que des têtes, jamais, il ne demandait pas qu'on fusille des personnes. Bien sûr qu'il y a une justice qui va venir après pour Sarraq, pour etc., etc. Il demandait à ce qu'il y ait un système politique ou des élections où l'alternance se fasse par des élections libres et démocratiques. Et on ne peut pas, tout à l'heure, Hassan parlait du peuple égyptien. Ce n'est pas la même histoire. Quand je compare, ce n'est pas pour dire « hada khir min hada ». L'histoire est différente. Je vois par exemple, les élections qu'il y a eu en Égypte, avec Sissi, etc., c'est-à-dire qu'il y a eu des votants. Maintenant, comment ils ont fait? Mais les Belges, ils ont fait. Mais en tout cas, ils ont rajouté des taux, là, qui est barrage levier, comme on dit. Et là, par exemple, ils n'ont pas pu le faire. Admajit Boun est lui à peu près avec. Il y a eu 7% de chab. Et tout le monde le sait. C'est une résistance. Toutes les élections qui sont venues, tout ce qu'on a pu faire comme Vorotat, comme etc., etc., on n'est pas arrivé à des taux où il n'y a ni bon. On peut dire que ce pouvoir a une once de légitimité. Donc ce n'est pas Chab qui refuse, je veux dire, de travailler avec le pouvoir. C'est que ce pouvoir ne veut pas travailler avec Chab. C'est-à-dire que ce pouvoir ne veut pas laisser les partis politiques s'organiser et activer. Parce qu'on n'a pas. Comment voulez-vous, Annie, comment vous voulez-vous faire des élections où l'Ahzab, ils ne peuvent pas activer. Ils n'ont pas de moyens de. Là, votre espace, mais c'est peu. Cet espace, c'est peu. تقدرش لي تلفزيون مشاكل وعمر سعودي احسان القاضي البارح كانت المحاكمه ديالو في مجلس قضاء الجزائر جويسو المحاكمه تاعي قضيه اللي كان المفروض انها عمرها ما توصل للمحاكمه لان مرتبطه بمقال صحفي الجهه المتابعه الجهه الشاكيه هي وزير الاعلام السابق عمار بالحمار ما كناش على بالنا لا طاقم الدفاع هيئه الدفاع ولا انا ما كانش فيه نوتيفيكاسيون دونك ما جيتي با كون رحت للتريبيونال بور اسيستي او بروسي د نبيل ملاح الله يطلق سراحو عيطوا لي من جهه واحده اخرى قالوا لي في قاعه واحده اخرى تاع لا كور دابيل كان فيه نادوا اسمي وبالقضيه كانت رحت يعني تحاكم الامس بون سايتي روبورتي 20 نوفمبر من المفروض ما يكونش فيها في لا بروميير انستانس رفضت انا نتكلم على المضمون تاع المقال تاعي لانه مش محل جدل او نقاش الدستور يحميني القانون يحميني ما اديت حتى جهه ما كان حتى قذف ما كان حتى حاجه اللي من المفروض ان يكون في من جراء متابعه سي لا ديلابيداسيون دارجون بوبليك سيت افير المحور الاخير اللي راح نجوزوا عليه بسرعه تفضل Je ne veux pas être mal compris quand je dis que c'est le pouvoir qui ne veut pas travailler avec le peuple. Je ne parle même pas du travail du gouvernement de Tebboune. Je parle de tous les gouvernements qui étaient avant. Ça veut dire quoi? Ça veut dire que le peuple, pour ce pouvoir, pour ce système, c'est un marche-pied. Ça veut dire quoi? Ça veut dire qu'il faut qu'il obéisse à des... à des règles, à des normes, à des, etc. Mais douche le haki, il te kille. Il y a un pouvoir, il y a un peuple. Mais qu'est-ce qu'il y a في القضية هذه وعمر je pense que on peut se permettre d'être un peu plus précis. يعني واحد لو كان يشوف احنا خلينا 5 اكتوبر الاسبوع الماضي احتفلنا بالتاريخ تاع 5 اكتوبر نظن بالعلاقة تاع الحكم وبالاخص الجيش بالنسبه للانتفاضه الشعبيه السلميه تاع الحراك
هي حركه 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 سيتون فورم دو بانيك دوس. انا وصلت الخلاصه انه اعتبروا انه لو كان يديروا اي تنازل ديمقراطي في هذا في ظرف 2019 2020 2021، طبيعه الحكم تتغير. هما هذه قراءه تاعهم، هذه قراءه تاعهم، ويعتبروا اروبور يعني بالرجوع للماضي، يعتبروا انه 5 اكتوبر الشيء اللي جاء بعده غلطه، باللي كل التنازلات الانفتاح السياسي اللي ندار الدستور تاع فبراير 1989 الى اخره غلطه، كان من الاحسن ومن الاجر انه يقابل الحكم والحكم العسكري هذاك الوقت ايضا حتى على راس جلال بجيد هو اللي كان في رئيس الجمهوريه، كان المفروض انه ما يسمحش هذاك الانفتاح. دونك هي اون ريميز اون كوز دو تو لو بروسيسوس دوغاتور سي بو ساك واحد اوني داكور فو با ما لازمش تنتظر من الحكم انه يغير الرؤيه تاعو في القضيه ويروح يتفاوض مع الجهات المقابله المعارضه المؤسسه المعارضه الجديده اللي انبثقت من الحراك النقابات الى اخره، روح الحوار روح الانفتاح. هو الشيء اللي حاربوا الحكم هذا يعتبروا انه هو اللي داه للهاويه. نخليو عمر سعودي يكمل الفكره ديالو. قلت لا بريسيزي ان بو مي جو بون باسكو يعني il y a une propagande de toute façon qui c'est une propagande du pouvoir, donc l'opposition a dit Madar Walou ils veulent juste le pouvoir, tout le monde est kiff-kiff, etc., etc. Donc un peu pour dire que il n'y a pas d'alternative, il n'y a pas d'alternative, c'est comme ça. Donc quand je pousse la logique plus loin, parce qu'en vérité, la voie la plus pacifique et celle qui peut nous sortir rapidement, c'est une transition. C'est une véritable transition démocratique. Et à nous, tu connais la manette de part et d'autre. Allez, mais qu'est-ce que tu connais la manette les ahzab, les jumaïettes, etc. Tu connais la manette, y compris pour donc des, je veux dire, de certains nombre d'institutions, etc. Mais elle dit, elle n'est pas aide à l'air. بعدنا عليها كنا واحد الوقت اونيتي بوسيبل اونيتي بوسيبل اي لو سول ريسبونسابل سي البوفوار اونيتي بوسيبل جو تال نو سي بوليك وي سي لحقنا لنهايه الحصه بصح كمل لنا الفكره من فضلك في خلاصه سي بور سي بور دير كو يا بوفوار دو فات اي كومبليس اي لا بور دو ترافاي سي تادي كو اخويا ياك راك هنا دير دي زيليكسيون ليبر في لي زابيس دير دي زيليكسيون ليبر في اسمه في لابان اه ما يقدرش باسكو لا بروميير اليكسيون ليبر سي لا بروميير برش دو روميز اون كوز دو تو السيستم هذا هو الاشكال سي با اونيكمون قال سي بور سا يغلق تغلق كومبليتمون يا ريان أغلق بصح فتح المجال أمس لاستيراد السيارات أقل من 3 سنوات. إحسان القاضي قدمتك في بداية الحصة كمتابع لشأن سياسي، لكن أنت يعني قريت الاقتصاد وتكتب وتعمل حصص في الاقتصاد. كان هناك نقاش عند رواد الإنترنت في الجزائر، كاين اللي فرحوا لأنه السيارات راح يهبط السعر ديالها، وكاين اللي قالوا لا لا يعني بالتكاليف جديدة وبمستوى الدينار اليوم قيمة الدينار اليوم السعر راح يكون نفس الشيء. في عجالة من فضلك باش برك نفهموا هذا الموضوع اقتصاديا للمتابعين. انت قدمتيها قضيه اقتصاديه وهي ما هي قضيه سياسيه يعني من المضمون سوق مموله يعني ابروفيزوني مارشي نورمال اون سيتياسيون نورمال هو انه فيه اون اندستري اون فيليير اون فيليير فيليير لوتوموبيل كما كانت من قبل مقبل عبد السلام بوشوارب نتكلم مقبل يعني سيرفيس ابري فونت دي بروفيسيون ايتابلي الى اخره وفيه بالمقابل سوق لوكازيون سي سا لا نورماليتي هذا اللي معمول بها في الدول اللي عندها الموارد اللي عندها الجزائر الشيء اللي صرا هو انه الحكم ما قدرش يرجع لامبورتاسيون فيكول ما قدرش هذا مؤشر من المؤشرات عجز العمل الحكومي يعني كات مينيستر دي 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 لاندستري وفرحت فرحت اي تعليق ربما هو اللي نجح في المنهج تاعو الى ريسيا اوندوكريني
عبد المجيد تبون بلي لي زارجيان نون با بيزون دو فيكول اوتوموبيل سي دو لوكس سي دي زون بيزون راح يشريوها بالدينار تاعهم ويشريو الدوفيز في سكوار اي سي سكي اون ترين سو فير. الحقيقه هو انه القرار تاع استيراد السيارات الجديده اللي هي اللي تهيكل السوق مش لوكازون. لوكازون سي تان مكمل لوكازون سي تان كومبليمون لو مارشي بارتو دو موند اللي ستكتوري بار لو فيكول نوف هو اللي يعطي عجلة التغيير الى اخره الاورغانيزاسيون. ما قدروش يسترجعوه ما قدروش الوزير هذا يتكلم لي على لي التراكتور بون بيان بيان ديكي مون كي مونك اي فون بيانتو ريتابلي لو نوف تاع البوس لو نوف تاع لي فيكول يوتيليتير باسكو هادو نحتاجوهم في الاستثمار. ما تقدرش تستثمر تصوري انه حتى الاستيراد الاستيراد التصدير ليكسبورتاسيون معطله من جراء لابسونس دي كاميون. ما كانش يا با سي كاميون بور لو سيمون باغ اكزومبل يا با سي كاميون بور اكسبورتي لي كونتيتي كون بو اكسبورتي مانون. اذا المشكل مشكل سياسي ما قدروش ياخذوا القرار شكون يسيني يمضي على كي كونسيسيونير. ما كان حتى وزير حتى وزير اول وحتى رئيس جمهوريه اللي يقدر يفرض انه on redonne des licences d'importation de concessionnaires à 5, 6, 12, 15, 20 concessionnaires. Le mouchkir est là, le baki câble, c'est de la fumée. Techniquement, il y a un automobile ou là là من المفروض يهبطوا شويه مسح لها مش كثير لانه لو دينار اغليسي دوبوي لي جون سو سون با روندو كونت كي تروح تشري لوكازيون في الخارج دروك سي بوكو بلو شير كافو. وسياسيا هذا القرار قرار فتح مجال استيراد السيارات لاقل من ثلاث سنوات هل يدخل في سلسله قرارات اللي اتخذها تبون مؤخرا اللي تم تفسيرها على انه تمهيد لعهده ثانيه؟ Bon, écoutez, je pense qu'il y a tellement de domaines où les Algériens souffrent, comme la question des salaires, comme la question du pouvoir d'achat. Annie, si Tebboune voulait un tant soit peu s'intéresser aux populations pour être reconduit, je pense que bah, il aurait plutôt pris d'autres mesures plus importantes. Maintenant, moi, je ne pense pas que ce n'est pas les populations de l'État-là. Je pense que ceux qui l'ont mis à cette place sont les seuls juges dans le cadre de ce système. Donc, maintenant, c'est un effet d'annonce parce que ce n'est pas très sérieux. Il y a un ministre, premier ministre qui s'est exprimé, qui a dit un khouta global. Avant la fin de l'année, des rôles, les concessionnaires, etc. Et dans cette mesure. Maintenant, voilà, il est évident qu'il y a une idée derrière la tête. Mais je ne pense pas, moi je ne suis pas contre les gens qui ont de l'argent, ils vont tomber le français. Maintenant, est-ce qu'il y aura un impact sur le marché algérien? سي بوسيبل مي سي سرا مارجينال ماشي حاجه يعني ماشي حاجه. شكرا وعمر سعودي قيادي في حزب الارسي دي برلماني سابق شكرا لك. شكرا احسان القاضي صحفي متابع لشان السياسي وشكرا للمحامي المدافع عن حقوق الانسان طارق مراح اللي كنا وعدناكم في بدايه الحصه انه راح يكون معنا. هو كان عنده وعده الحق راهو معنا هنا في الكوليس بصح لحقنا لنهايه الحصه ما تقدرش تجوز استاذ نحييوك وان شاء الله تكون معنا في بلاتوهات أخرى من 5 على 5 للحديث على هذا الموضوع موضوع الحريات اللي في كل مرة يعني يكون ضمن ورقة طريق 5 على 5. شكرا لكم أنتم متابعي غاديو أم متابعي 5 على 5 إلى اللقاء.